صباح الخير الناس الكل. On est à Hong Kong. Je vais vous montrer un petit peu ce qu'il y a. Je pense برشا عباد مازالوا راقدين توا. احنا عندنا ماضي 3. لهنا تو سكي بواسون شيشي وحكاية نتاعهم وزفوا وريحته حسيروا ما نحكيلكمش. تقول واحد عنده 14 سنة ما نحاش كلاستو حسيلو تخليك تصوم بالسيف عليك ريحة الحوت الشايح. هنا عندك الحوت شايح شامبينيون لي مول ما نعرفش هونغ كونغ كل شيء يشيحوه فهمتني. بون باش نمشي للمطار خد قبل ما نمشي نعملوا ان بتي فيديو سوفونير في البلاصه هذه لهنا توسكي فطريات معناتها لي زيبونج دو مير يشيحوهم وكل شيء. بون ضوء احمر لهنا نستناو ما كانش تو يقولوا باز تونسي معناتها ولا عربي هنا با لو شوا نستناو. نعرفش كان الصوت واضح ولا مي سكي بيان الناس تخدم على رواحها لهنا ما فما حتى حد ريتو حط ساقه على الحيط يعمل في السيجار ولا يترشف في كابيسان ويعس على الماشي والجاي معناتها. سكي بيان سي حتى ما يعمل في شيء يخمم باش يعمل حكايه. Bon, téléphone نوقز. On revient le direct. نرجعوا نعرف فما عباد تفرج فينا ولا. On va tourner la caméra. يغزلوا لي باهتين ما نعرفش علاش. نعم روحي ما شفتش. كروفيت شايحة، كالامار شايح، قرنيط شايح، زوز، لوز، بوفريوة، عدس، يا دو تو. قرنيط بيب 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 بيب. اي فوالا هونغ كونغ. حاب نقرا البلاكه نتاع النهج شو اسمه ما همش كاتبينها بالانجلي وانا معناتها مازلت ما قريتش اللغه هذه نتاع الخطوط نتاعهم خاطر الالفابي سي اون الفابي فوكال سبا الكلمه نتاعهم الحرف نتاعهم جمله. مثلا كلمه ميهاو تكتب في كلمتين حرفين هما المي والهاو. بون نتعلموا شويه في الكولتور نتاعهم. هذوما اللي تخموي. واو Assis, on est à 15h30 de l'après-midi. L'année في Hong Kong, l'humidité elle est trop élevée. C'est des plats traditionnels. Hello, how are you? I'm in live Facebook. Alors, ça c'est des plats traditionnels. Voilà. Donc بريك سوابع. هذوما جوان حجاج gelée de porc. Alors, ça je pense que c'est du fromage. Bon. هذا نرجع قلت لكم à Hong Kong l'humidité elle est trop élevée معناتها توا في presque 27 degrés. تار كانت تصب قبيله mais 27 degrés mais on dirait que c'est 50 معناتها ما فماش شمس mais l'humidité برشا سخونه.
Bon, carte cerise, carte ping-pong. Alors, كما قلت لكم l'humidité كبيرة على خاطر Hong Kong c'est presque tropical. دايرة بها جبولات واللي معناتها entourée بالماء, c'est des îles. C'est pour ça que dès que تسخن la vapeur d'eau تعمل beaucoup d'humidité والhumidité هذيك معناتها تخليك تتنفس بالسيف وتحس سخانة قوية برشا حتى وانت معناتها ما فماش شمس. Alors, à Hong Kong, tu peux tout manger. Il y a du bacon, djej, zazar mtahom hadaya, amali. Voilà. Ce que j'ai remarqué ici, c'est que regardez les buildings mtahom, les hauteurs du building. Des buildings à 30 ou 40 étages. Mais ce qui est très ingénieux, c'est que quand tu vois le building, l'échafaudage en fait, c'est pas de l'échafaudage. L'échafaudage c'est du bambou. Avec du bambou, ils font bâtir des immeubles à 50 et à 30 étages. Dommage pour nous en Tunisie, l'Africa, on a tout le matériel nécessaire, mais avec du bambou, ils ont réussi à construire une ville vraiment magnifique. C'est vraiment dommage, mais je me dis comme c'est pas les moyens qui manquent, mais tout simplement احنا لازم اللي يخدم يركرك التاي ولا المقاول يسرق شطر الفلوس قبل ما يكمل الشانتي نتاعو ويمشي يقايد فلسه. سي بور سا كو هما وصلوا احنا لا. حاجه اخرى اللي حثها في هونغ كونغ كونه لهنا يا با كريميناليتي. تمشي في الليل في الصباح الفجر في يدك تليفون في يدك فلوس personne ne te regarde وحتى حد ما يثبت فيك ولا تحس روحك en danger ولا تحس شكون يغزر لك بيزارمون. تركب حتى مع التاكسي تلقى الكاسه نتاعو معبيه بالفلوس محطوطه قدامه وي سون فو با مال باسكو عباد ما تاخذش نتاع الناس سون habitués à que tout le monde se respecte. كل واحد يخدم على روحه حد ما يخدم تاع الاخر. سكي قاعد نحكي لكم في اللي لاحظتوا الكل معناتها في هونغ كونغ. عايشك يا خالتي نام بوزينك. الوغ الناس منظمة ولا يمشيو ويشدوا الصف. ومن بعد نوريكم زاده في المترو كيفاش فما صف للي يهبطوا وصف للي يطلعوا وما تلقاش ناس تجري باش تحل الباب. معناتها فما ليميت يقفوا فيها يستناو حتى الناس اللي تهبط ومن بعد يطلعوا بالصف زاده. ما يطلعوا واحد ورا واحد مش يطلعوا كون مع بعضهم. فهمت؟ وكي تشوف اللي العباد معناتها تبع النظام وكي تشوفهم منظمين تولي تتنظم كيفهم. تلقى كونه ربع ساعه اللي كنت باش تعطل فيها المترو ولا الكار نتاع العباد اللي داخله الكل مع بعضها في مترو 50 عرض الباب. تلقى روحك تشد الصف الناس كل تدخل والترينو يمشي في وقته. فوالا كيما قلت لكم البومبو يبنيو به. فوالا بون ضوء اخضر عداو. صالح انبوزينك يا صلاح. الوغ نرتاح شويه على خاطر كيما قلت لكم l'humidité elle est trop élevée في هونغ كونغ. تشوف العرق. Mais bon, c'est bien pour la santé, marcher, transpirer. Voilà. نعملوا ترتيحة. Bon, on va traverser نمشيو من الشارع الأخرى باش شوفوا واش فما. ندور لكم لا كاميرا. Bon, je vais traverser par ici. Alors, les taxis متاعهم ils sont tous pareils, la même marque, même couleur. كأنهم متصنعوا وتليفريو فرد النهار. معناتها تشوف تاكسي تقول les années 50, les années 60. Par contre, c'est vrai, il y a des taxis قدام بنفس الموديل هذايا يسوقوا فيهم. تلاقي ils sont climatisés. Un taxi qui a presque 30 ans de service, il est encore fonctionnel, il est propre, il est climatisé. Hein. Ou le climatiseur نتاعو خير من كراهب تاعو. C'est que
شوفوا فما 35 سنه فايتيننا معناتها هما في مش في التقدم ولا في التحضر، خاطر حضارتنا ما يفوت احد. هما فهموا الدنيا قبلنا وتنظموا قبلنا، احنا مازلنا. فما فطاير وكرموس ولبلابي. بون عندهم ان بلا اسمه تشويو يشبه اللبلابي، تبقينا بارد جلاسي. والفطاير عندهم دي بيني دو ري. اما الفريكاسي ما فماش والملاوي ما فماش. هذايا تو سكو يبيعوا لي بلانت ميديسينال و لي روميد كونتر البرد الروماتيزم. يبيعوا لي بلانت، يبيعوا برشا حاجات، لي شامبينيون. فوالا تشوفوا الدنيا نظيفه. بون يا بارفوا تلقى وسق سي نورمال، مي ينظفوا كوميم. فهمت؟ فوالا ايماجين انت بيلدين كيف هذاك تبنى بالبومبو، لي شافوداج نتاعو سي دو بومبو. بون سي كو لو بومبو يلي سوليد، مي اللي سخف كونه احنا في تونس حتى باللي شافوداج حديد وباللي قرو وما عملنا شيء. مدينه الثقافه اللي في محمد الخامس، نذكر قبل ما نخرج من تونس في 7 توا ظهر لي ما كملت. فوالا دوماج وبرا. ها كيما تشوفوا مسخن هذا خرج عريان، ما شفته بشكيرو. قوم البس روح الحمام سكر يا ولدي. يا ان شاء الله تبعوا فيا وعجبكم الديريكت. جاتني فكره قلت نعمل لهم ديريكت اليوم. Dernier jour à Hong Kong avant d'aller à Séoul, de revenir à Séoul. Voilà, شوفوا la technologie مضافة. يعملوا لي باريير نتاع البروتكسيون. تشوف معناتها اللي يبنيو افيك دو بامبو، مانيش نكذب عليكم. ولا لي زيشافوداج اون بامبو، تلقى الماتريال، تلقى لي مونتشارج، تلقى كل شيء. Mais le bambou il est toujours présent. Avec du bambou ils construisent des immeubles gigantesques. Voilà. Hello. Voilà. Hello. هذا ودقدقها. Voilà. مطر بدات تصب وغزر توا كيما قلت لكم راهو il peut commencer à pleuvoir dans à n'importe quel moment. بدات المطر تصب باش نشوف un endroit où m'abriter pour que نوريكم. معناتها نشوف les 5 saisons مش les 4. les 5 saisons في ساعة. لهنا يغسلوا في الإيمابل. alors كيما تشوفوا لهنا sont en train de nettoyer l'immeuble partout. هلا باش يخليو الدنيا نظيفة، كل شيء يكون منظم لهنا. تلقى لي باريير. بون ضوء أحمر أنا نوخر التالي. You use only bamboo for construction, yeah? Bamboo, right? This is bamboo. Yeah. Only bamboo. Yes. It's very resistant. It is solid and solid. secure. Yeah. قاعد نحكي مع I speak with people. Yeah. So when you are building a building, we use the bamboo. all building here use bamboo. Yeah, but we will when it's finished. Then we Take off. Take off. Yeah. Yeah. The bamboo. But the man now is cleaning the window, no? We're testing. Testing étanchéité. Maybe the water inside. Ok. Yes, we're testing. Alors, le monsieur ici, il est en train de tester que les vitres qu'il a installées ce matin, ils sont étanches et qui permettent pas de rentrer l'eau. Il raccube le bellar, il le teste pour voir s'il est étanche. French? Yeah. Thank you so much. Oh, yeah, you're welcome. You're from French, right? Yeah, from Paris. Paris. Yeah. Oh, okay. So. Do you like Hong Kong? Yeah, very nice country. Very nice. Yeah. Yeah, clean. very nice. Yeah, clean. Everything is perfect. Safe.
Yes. Safe. Yeah. I said you because I said this. Je vous explique qu'ici, tout est sécurité. Il y a la sécurité partout. Et monsieur, il dit que ici c'est safe. Hi. Chuchu. Okay, thank you. Thank you. Hop. Alors je vous ai dit, la sécurité elle est primordiale ici. Voilà qui m'a chauffé l'Araq. La sécurité elle est primordiale et que tout le monde peut vivre en harmonie, que ce soit femmes musulmanes, femmes les hindous, femmes les يعبدوا في نعرف شنو معناتها اللي ما يعبدوش. Tout le monde peut vivre en harmonie, construire un pays solide et stable et économiquement fort parce que ils sont tous un peuple uni, hein, et deux ils veulent construire et faire de leur pays quelque chose. مش كل واحد يطيش اللوم على جاره ولا على صاحبه ولا على وزير ولا على ما نعرف شنو parce que au lieu de dire ما نجمش ولا ما لقيتش ولا ما نعرفش لازم نبدلوا العقليه ونحاولوا ناخذوا الانيسياتيف chacun de sa part parce que كل واحد يبدل طبيعته ويبدل تصرفه نجموا الكل نتصلحوا. C'est pour ça هما وصلوا واحنا مازلنا. دوماج. Bon, فما كان ثلاثة من الناس يتبعوا دوماج مي tous les cas moi je fais ça par plaisir. Ce vidéo par plaisir. J'espère qu'après les gens ils vont voir la vidéo après que je termine le direct. Voilà, je vous salue tous. Je sais pas si il y a encore des gens qui m'écoutent. La vidéo va bientôt se terminer. Et je vous souhaite tous une bonne journée en Tunisie, en France, partout dans le monde. Et espérons qu'on se voit. Allez, bye bye de Hong Kong. Ciao.